السلام علیکم دوستو، بھراوو، کیا حال ہے؟ خیریت ہے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ تساں ݙیہدے پئے وے ساݙا یوٹیوب چینل دیسی ماحول تے میں حافظ مجاہد اقبال کھرل۔ امید کرینداں کہ سارے دوست بھرا خیر خیریت نال ہوسن، ٹھیک ہوسن۔ اللہ پاک تساں سارے کوں خوش رکھے۔ ساݙا یوٹیوب چینل دیسی ماحول کوں سبسکرائب وی کرو تے لائک we کرو تے ساکوں کمنٹس وی کرو، ݙسو کہ ساݙی ویڈیو کیجھی ہوندی ہے۔ تے اللہ پاک تساں سارے کوں خوش رکھے، دعا کیتی کرو۔ اڄ میں بڑے عرصے بعد اپݨے استاد پرویز کول آیا۔ استاد جی، استاد پرویز، میں دیسی ماحول دی ویڈیو ٻیٹھے ݙکھاؤ نا یار، دیسی ماحول دی ویڈیو ٻیٹھے ݙے۔ ٹھیک ہے نا؟ تاں استاد پرویز کول اساں آئے ودے سے، اپݨی گݙی دا اڄ کم کرویندے سے۔ میݙے نال میݙے بہت ہی پیارے دوست ڈاکٹر اکبر شہزاد وی نال ہن پئے۔ سارے اپݨے لڳے موبائلاں کوں ٻیٹھے۔ تے اساں اپݨی گݙی دا کم کرویندے سے، تہاکوں اپݨی گݙی وی ݙکھیندے سے کہ ساݙی گݙی دی انہاں کیا حالت کر سٹی ہے۔ اچھا جی، ڈاکٹر صاحب، ہݨ تساں لڳے ٻیٹھے رہو اپݨے کماں کوں۔ تے عثمان ساݙی گݙی کھولی پئے، ساݙی گݙی دا اے حال تھیا پئے، ساݙی گݙی اے کوئی۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ اے ساݙی گݙی دی حالت تھئی پئی ہے۔ حال عاقب، السلام علیکم۔ نعیم میرا، کیا حال ہے؟ خیریت ہے، طبیعت صحت ٹھیک ہے؟ بڑے عرصے بعد ملاقات تھیندی پئی ہے۔ آصف، کہیں دا شادی تھی ڳئی ہے؟ کلی تھئی ہے؟ کلی شادی تھئی ہے؟ دعوتاں دا ماشاءاللہ یار، اللہ پاک انہاں کوں خوش رکھے، جوڑی سلامت رہون۔ اوئے اپݨا آصف، میݙے موٹر سائیکل دے ویل کتھے ہن؟ سارا یوٹیوب چینل ماشاءاللہ، سارا یوٹیوب چینل کوں اساں کہیں نہ کہیں پاسے لینے، اڄ تھوڑے لین لینے ہیں۔ اوئے ہوئے۔ ہاں، یوٹیوب چینل۔ تیری نہیں آندی مرے، توں ویڈیو تے ݙا تے ایویں صحیح ساݙی ویڈیو چاویں توں۔ میں آندا پیا، آندا پیا۔ ہاں، اے ساݙے ویورز کوں ݙسو نا بھئی ساݙے۔ ہاں جی۔ ہاں، ہاں۔ او، میکوں آصف بھرا سݙی ٻیٹھے نا۔ السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ٹھاک ہو؟ ساݙے وی یوٹیوب چینل دا ناں ہے پیا آصف علی لیا۔ ساݙے چینل کوں سچ ویڈیو سٹارٹ ہے۔ ہاں، چلدی پئی ہے بھیا۔ ساݙے چینل دا ناں ہے پیا آصف علی لیا۔ تے مہربانی کر کے اونکوں سبسکرائب کریسو۔ ماشاءاللہ ساݙے استاد ہن تے جیڑھے عارف سمیع صاحب، جیڑھے انہاں دے ویل بݨدے پئے۔ اے کیندا ویل ہے؟ میݙی موٹر سائیکل دا جہاز آ۔ میݙا تاں نہیں، میݙی موٹر سائیکل دا تاں ہے۔ بس شوہدے آصف علی لیا ٹی وی والے کوں ہݨے سبسکرائب کروینے ہیں۔ بس شوہدے آصف علی لیا۔ اے وی تاں میݙی موٹر سائیکل دا ویل ہے۔ چلو۔ اے بݨیا پئے تاں کون ہے؟ رنگ مروینے۔ اچھا، عاقب ساݙی اپݨا ریما کوں جیڑھا ہے نا، رنگ مریندا پئے۔ عاقب چنڳا، عاقب نہ آسی، آواز کلیئر آسی۔ تیری شکل نہیں آندی۔ عاقب آکھے، عاقب کیا آکھے؟ عاقب آکھے کیا؟ عاقب کوں ݙس نا، عاقب کیا آکھے؟ آکھ، آکھ نا۔ عاقب ݙیہدا ہی نہیں۔ توں عاقب کوں آکھ، میں تاں فورڈ مونڈیرو گھن ویساں۔ وت آکھسی۔ آصف، تیݙے زلفاں کݙے ڳئن؟ عثمان، ایکوں ریگ مال نہیں ماریا۔ اے ویلا تھیا پئے، بݨیا پئے۔ ہیں؟ ایکوں ریگ مال مال نہ یار۔ اے ساݙی جو گݙی دی اے حالت کر کھڑے وے، اوئے ہوئے ہوئے ہوئے۔ اے تاں پٹرول ہی نہیں ملدا یار۔ پٹرول بند کھڑے تے پٹرول ملدا ہی نہیں یار سب تاں۔ کیڑھی شے؟ میں پوا 100 دا۔ کتنا ہو گیا؟ 100 دا۔ ہاں استاد جی۔ استاد، ہاں، استاد پرویز، نہیں، استاد پرویز صاحب کول تاں اساں گݙی بݨواوݨ آئے کھڑے سے۔ استاد پرویز دی تاں مہربانی ہوسی، ساݙی گݙی بݨیسن تاں کہیں پاسے تھیسی۔ فی الحال تاں گݙی دے پرزے کوئی کتھاں پئن تے کوئی کتھاں پئن تے۔ تے پرزا کیا کم ہے ڈاکٹر صاحب؟ بائے بائے کرو چا۔ تے عثمان بوشٹ مرے نا پئے کو۔ خیال کریں، ویل گھس نہ ونڄے یکا۔